النبوة۔ نعرہ تکبیر۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ مولانا خالد ولید قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ زندہ باد۔ آج بھی زندہ ہے۔ زندہ باد۔ آج بھی زندہ۔ نعرہ تکبیر۔ دستاں وتی چست بکنے گوں نعرہ تکبیر۔ فرانسی سفیر کو، فرانسی سفیر کو، فرانسی سفیر کو، فرانسی سفیر کو، فرانسی صدر پر شوش لعنت بے شمار، فرانسی سفیر پر، فرانسی صدر پر، فرانسی صدر پر۔ نعرہ تکبیر، جمعیت علماء اسلام، حضرت مولانا خالد ولید سیفی قدم بڑھاؤ۔ فرانس ءِ صدر ءِ نیمگا کہ ہما گستاخانہ خاکہ کہ فرانس ءِ کارٹونسٹاں جوڑ کتگاں، آ صدر ءِ نیمگا چہ آہاں قانونی تحفظ دیگ ءِ خلافا مرچی علامتی مظاہرہ تربت پریس کلب ءِ دیما بوگا ایں۔ ما نیشنل پارٹی ءِ ہم باز شکر گزار ایں کہ آئی ءِ نمائندگی مئے مظاہرے ءِ تہا موجود ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات یک پارٹی ءِ، یک قومے ءِ، یک قبیلہ ءِ، یک علاقہ ءِ واسطہ نہ ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ہما پوریں تاریخ ءِ جدوجہد کہ آ مکہ ءِ صحرا ءِ تہا شروع بی، آ جدوجہد ءَ پوریں دنیا ءَ را نوکیں یک تہذیبے، نوکیں یک ثقافتے اور نوکیں روشنائی ءَ چہ روشناس کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ یا اسلام ءِ دورا چہ ساری آ دنیا ءِ تاریخ چارگ بہ بی اور اسلام ءِ دورا چہ رند ہم دنیا ءِ تاریخ چارگ بہ بی کہ اسلام یک انچیں مذہبے کہ اسلام ءَ دنیا ءِ تہا امن ءِ درس داتا، اسلام ءَ دنیا ءِ تہا سلامتی ءِ درس داتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم، آئی ءِ تاریخ، آئی ءِ زندگی تمامیں قومانی دیما ایں، کتابانی تہا موجود ایں، تاریخ ءِ تہا موجود ایں، قرآن پاک ءِ تہا موجود ایں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ اور مسلماناں اے دنیا ءَ را چے چے داتا۔ ہما وقتا کہ یورپ ءَ وتی نندگ و پاداہگ نزانتا کہ اسلام یک مہذبیں اور تہذیب یافتہ ثقافتی، دینی اور معاشرتی شکلا دنیا ءِ دیما اتکا۔ دنیا ءِ توکا تمامیں اقوام بباں، تمامیں مذاہب بباں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ ذات آہانی واسطہ رول ماڈل بوگ لوٹی۔ آ قوماں، آ مذہباں چہ، مسلماناں چہ سکگ لوٹی کہ مسلماناں دنیا ءِ توکا قومانی واسطہ چے چے کتا۔ صد افسوس ءِ گپیں کہ فرانس ءِ وڑیں ملکے کہ اے وتارا ترقی یافتہ ہم گوشاں، اے وتارا مہذب ہم گوشاں، لیکن آئی ءِ صدر ءِ نیمگا آ یک پیغمبر ءِ شان ءَ گستاخی ءَ را تحفظ دیگ بی۔ اے تعلیم، اے تہذیب، اے ثقافت، اے مہذب بوہگ، اے دروغ لفاظیاں، اشانی توکا ہچ قسم ءِ تہذیب و ثقافت و انسانیت موجود نہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ فرانسی سفیر کو، فرانسی سفیر کو، فرانسی سفیر کو، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے۔ نعرہ تکبیر۔ اسلام ہما مذہب ایں کہ اسلام ءِ تہا دگہ تمامیں مذاہبانی رہشونانی احترام است، پیغمبرانی احترام است اور آہانی نام احترام ءِ گوما گرگ بی۔ تمامیں پیغمبرانی نام احترام گوما گرگ بی، قومانی نام احترام گوما گرگ بی۔ یک انسانی ءَ را دومی انسان ءِ تذلیل ءِ ہچ قسم ءِ حق نے، نہ کہ یک انسانے، یک دنیائی ءِ رہبری ءِ، داعی ءِ، قائدی اور پیغمبر ءِ گستاخی ءَ بکاں، آ ہچ صورت ءَ عالم اسلام ءِ مسلمانانی واسطہ قابل قبول نہ بی۔ بدقسمتی اشیں کہ ما یک انچیں ملکے ءَ نشتگیں کہ آ ملک ءِ حکمران انتہائی بزدلاں، آ ملک ءِ حکمران آ وتی کتگیں کارانی سرا انچو ہمے وڑا مانگیشتگاں کہ آہاں عالم اسلام ءِ ہچ قسم ءِ مسائلاں گوں سروکار نے۔ آ ہمے ڈنی ملکاں چہ امید داراں، تجارت ءِ امید داراں، وام ءِ امید داراں، دگہ باز معاملاتانی امید داراں۔ وگر نہ باید ہمشیں، افسوسیں کہ وزیر اعظم ہم مذمت کن۔ وزیر اعظم ءَ را عملی اقدام چست کنگ لوٹی۔ ہما مردم کہ حکمراناں آہانا عملی اقدام چست کنگ لوٹی۔ مذمت عام پبلک ءِ کاریں، مذمت ءَ ہما طبقہ کاں کہ آئی ءِ دست ءَ اختیار نے، صاحب اختیار مذمت نہ کاں، صاحب اختیار عملی قدم چست کاں ہما گستاخانی خلاف ءَ۔ اے عام مردمی نیمگا چہ نہیں، عام طبقہ ءِ نیمگا چہ نہیں، صدر فرانس ءِ نیمگا چہ اے گستاخانہ عمل اتکا۔ پاکستان ءِ مسلمان، جمعیت علماء اسلام، آ دگہ تمامیں تنظیم، ہرچی کہ آ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ محبت ءَ چہ سرشاریں، آ اے گستاخی ءَ برداشت ہم نہ کاں اور آئی ءِ مذمت ءَ کنتیں۔ اور مطالبہ کنیں کہ فی الفور پاکستان توکا اگر کوئی سفارت خانہ، کوئی دگہ معاملات موجود ہیں، تجارانہ تعلقات موجود ہیں، اے فی الفور ختم کنگ بباں، تاکہ ما اے سرپد ببیں ہرچی کہ اے پاکستان حکمران دستا بی آ اقدامات کنگا ہاں۔ و اشیا چہ علاوہ باز برائی گپ جنگ بی کہ پاکستان تہا اے وڑیں واقعات ہم باں کہ باز مردم وتی ذاتی رنجشانی بنیادا لہتیں مردماں کشاں اور آ گستاخی قرار دیاں۔ اے چیزانی تحقیق کنگ بہ بی کہ واقعہ زی پنجاب ءَ یک واقعہ بوتا، یک سیکورٹی گارڈیا وتی بینک منیجر قتل کتا اور آرا گستاخی قرار داتا۔ اگر اے واقعہ تحقیق بہ بی، اے ذاتی رنجشاں، تو ما اے واقعاتانی مذمت کنیں کہ ہچ مردمارا اے اجازت دیگ نہ بی کہ آ وتی ذاتی رنجشانا مذہبی پیرائے توکا مذہبی رنگا پیش بکاں اور مردم بکشی۔ اے واقعات ہم قابل مذمتاں۔ ایشانی لیکن گرودار حکومتانی ذمہ داری ہیں کہ کجام واقعات درست ہیں اور کجام واقعات غلط ہیں۔ ایشی تحقیق ذمہ دار ادارہ ہاں، ایشی تحقیق ذمہ دار حکومت ہیں کہ آ اے چک و تان بکاں کہ ناجائز یک دگہ مسلمان یکے دستا کشگ مبی اور آہارا مذہبی رنگ دیگ مبی۔ جمعیت علماء اسلام اے قسم واقعاتان ہم مذمت کاں۔ من شمے باز منت واراں۔ الحمد لله رب العالمين، آمين برحمتك يا أرحم۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔